محمد وعلى آل سيدنا محمد صلى الله عليه وسلم. إن شاء الله بنيات مولد النبي صلى الله عليه وسلم. I did it. Did it? If we have to stand up, probably don't lift up the two last mics. If we stand up, leave the two mics down. The rest will pick it up. And then feeding back each time. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ومولانا محمد المصطفى صلى الله عليه وسلم. مددكم من نظركم سيدي يا رسول الكريم يا حبيبي يا ربي. مدد يا سيدي يا سلطان الأولين من شيخ عبد الفايز الدارستاني. مدد يا سيدي يا سلطان الأولين من شيخ محمد لازم مولانا الحقاني. مدد يا سلطان قلوبنا مولانا الشيخ هشام كرباني. مدد الحق حجة الله يا المحب. عبيدين بمددكم من نظركم حبيبي. ببركة الربيع الأول، ببركة مولد النبي صلى الله عليه وسلم. يا رب, dress us from the lights and the realities of the birth of Sayyidina Muhammad صلى الله عليه وسلم. اللهم صل وسلم على نبينا محمد عليه السلام صلاة تدوم وتولى إليه ومر الليالي وطول دوام. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. بسم الله الرحمن الرحيم. الفاتحة لنا ولكم يا قادرون ولولدنا ولولدكم وأهلنا وأولادنا ولمشايخنا ولمن حضرنا ولمن غاب عنا ولأهلنا ولأمواتنا وللمؤذنين على هذا المجلس ولمن كان سببا في جميعنا لأن الله الكريم ينور القلوب ويغفر الذنوب ويستر العيوب ويحفظنا بما حفظ بذكر وينصرنا بما أسرع به الرسول. وأن الله الكريم يجعل مجلسنا عاد مخاطنا بالخيرات والمسارات والأنوار والبركات ويهدينا جميع الحاجات بجاه خير البريات. وأن الله ينصر المسلمين وأن يتنى الله الكريم
ينصر سلطان الأولياء مولانا الشيخ محمد ناصر عالم الأبطالي قدس الله سره بجاه خير الأنام ولكم رنية صالحة منفس خاتمة عند الموت بعد العمر الذي في طاعة الله وإلى حضرة النبي سورة الفاتحة. Hey, what, are you taking my job? Salam to all the people who are online also and joining us from all over the world, inshallah. بسم الله الرحمن الرحيم. أنت سلطاننا يا ربنا اغفر لنا وارحمنا وتب علينا وزد حبيبنا سيد الأولين والآخرين سيدنا محمد صلى الله عليه وسلم. زده يا ربي عزا وشرفا ونورا وسرورا وسلطانا ورضوانا رغم ينفي الشيطان ومن تبعه. عباد الله رجال الله أغيثونا بأهل الله وقولوا أولنا بالله عسانا هذا بفضل الله. ويا أقصى ويا حنجاب ويا سادات ويا أحباب وأنتم يا أولي الألباب تعالوا وانصروا لله. عباد الله رجال أغيثونا بأهل الله وكونوا أولنا بالله عسانا هذا بفضل الله. سألناكم وللزلفى نجوناكم وفي أمر قصدناكم فشدوا أمركم لله. عباد الله رجال الله أغيثونا بأهل الله وكونوا أولنا في الله عسانا هذا بفضل الله. فيا ربي بسعادتي تحقق لي إشاراتي وساطتي بشاراتي ويصفو أمرنا لله. عباد الله رجال الله أغيثونا بأهل الله وكونوا أولنا في الله عسانا هذا بفضل الله. بكشف الحب عن عيني ورافع البين من بيني وصرف القلب والعين بنور الوجه يا الله. عباد الله رجال الله أغيثونا بأهل الله وكونوا أولنا بالله عسانا هذا بفضل الله. صلاة الله مولانا على من بالهدى جانا ومن بالحق أولانا شفي الخلق إن الله. عباد الله رجال الله أغيثونا بأهل الله وكونوا أولنا في الله عسانا هذا بفضل الله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. مدد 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 يا سيدي مدد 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 يا رسول الله. مدد أبو بكر صديق مدد يا عمر فاروق مدد يا عثمان غني مدد يا إمام علي مدد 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 يا سيدي مدد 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 مدد
الله مدد إمام مهدي مدد يا خليفة الله مدد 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 يا سيدي مدد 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 يا رسول الله صلي وسلم وبارك عليه وعلى آله. So this is broadcasting on Muhammadan way on Naqshbandi side too. Salutes the audience. Inshallah. Keep the broadcast on the Naqshbandi page. Inshallah page 50, no, 17. يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم ربي الأول يا ربي بلغه الوسيلة يا ربي خصه بالفضيلة يا ربي وارضى عن الصحابة يا ربي وارضى عن السلالة يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي وارضى عن المشاهير يا ربي فرحا والدينا يا ربي وارحمنا جميعا يا ربي وارحم كل المسلمين يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي واغفر لكل مذنب يا ربي يا صامت أنا يا ربي لا تقطع رجانا يا ربي بلغنا نزوره يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي ترشدنا بنوره يا ربي حفظا نجوى أمنا يا ربي واسقينا جنانا يا ربي أجرنا من عذاب يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم Allahumma salli wa sallim wa barik alayhi wa ala alihi. Inshallah page 19 is going to give salam to the people who are watching online, but a lot of them are all the people who are sitting here. Salams to you. وعليكم السلام. Page 19. يا رسول الله سلام عليك في الشام والبلد رفعت اليدين رفعت العلم
أهيل الجود والكرم نحن من قوم به سكنوا وبه بالخوف عملوا ولآيات القرآن علوا وتعد بنا وغير يا رسول الله سلام عليك في الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم نعرفكم البحر وتعرفنا وصفا والبيت يعرفنا ولنا المعنى وخيفنا ولمن هذا وكل ركني يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم ولنا خير الأنام أبو علي المرتدى أسد وإلى سبطين ننتصب نسبا ما فيه من نقل يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم إمام بعده خلفوا منه سادات بذا عرفوا وبهذا الوصف قد وصفوا بكريم الدار والزمن يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم مثل زين العابدين علي وابن الباقر غير ولي وإمام الصادق العفل وعلي الخل أولى اليقين يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم فهم القوم الذين ولوا وبفضل الله قد صلوا ولغير الله ما قصدوا وما القرآن في القرن يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم أهل بيت المصطفى طورهم أمان الأرض والذكر شبهوا بالأنجم زورهم مثلما قد جاء في السنن يا رسول الله سلام عليك يا رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم وسفين للنجاة ناقف من طوفان كل أذى فانجو فيها لا تكون كذا واستغفر بالله واستعيني يا رسول الله سلام عليك رفيع الشان والدرج وبذل يا جيرة العلم يا أهيل الجود والكرم ربي فانفعنا ببركتهم واهدنا الحسنى بحرمتهم وأمتنا في طريقتهم ومآفات من الفتن يا رسول الله سلام عليك يا رفيع الشان والدرج يا فتى يا جيرة العلم يا أهيل الجود والكرم Again, remind always for myself, on these holy months and holy nights, Shaitan doesn't want the person to receive those lights. And this way is based on muhabbat, keeping calm, keeping your love focused. If this flower opens, it catches all the rays of this divine emanation and grace. But Shaitan doesn't want that. So all type of aggravation and agitation will come right before the majlis to close the heart, to make the heart to be locked, angered, confused.
And this is what Prophet ﷺ described, this is the greatest struggle, the struggle against the self. To identify yourself means to be a spiritual warrior is in which to, don't let Satan play with you, don't let him manipulate your every move and every mood. You know when something's holy and you know he's going to try to trip you at that moment, and you immediately overcome, you guard yourself. Oh, I'm getting angry and agitated, this is the wrong time that he's trying to play with me and agitate me. Don't give your excuse of why it's happening, because this, that. No, that doesn't mean anything for Allah. The why of why it's happening is insignificant. Why it's really happening is there's a light about to come to your soul from the association. And the devil just wants to block the heart, make it to collapse so that it doesn't receive those emanations. So this spiritual path is real, and that you become somebody who is aware that at these moments I have to keep calm, I have to keep my heart connected, I have to try to reach towards these realities, to be dressed by these realities. These salawats and these nasheeds and these prayers, we strongly advise that everything we do, read it in English. Our language, 99.9% of the people here, we study and think in English. We're not here to be Arabs and to make everybody to read Arabic, but we recite in these traditional tongues and these words. But the most important is to understand what you're reciting, that these words are poetries and prayers to the Divinely Presence, to the prophetic reality, and that everything that being recited, you've been talking in the last few days, that these associations are like a spiritual gondola, spiritual tram. As soon as you enter the room, the soul is moving on a course. It starts from the mulk into the material world and immediately begins to move like a rocket. Sultanan Nasira, it moves into a presence in which Allah has authorized, the authorized King of the heavens, these souls and these lights within the heavens. This tram is moving in that direction. Everything being recited has a tremendous reality. And the people of Basira, the people of the heart, they should begin to meditate and contemplate. Look at the words of what being recited, and just gently with your eyes a little bit closed so that you can also read it and keep your eyes closed at the same time. Miraculous power. And meditate on what's being said. This whole way is based on the beauty of these words, and to be fragranced by them, to feel it within the heart, and then we begin to move within that ocean of love, inshaAllah. That page 22. Sayyidi ya Sayyidi Muhammad ya Habibi, Sayyidi ya Sayyidi Muhammad ya Habibi, hubbak bi qalbi rasi, sharafi wa izzi wa nimrasi, hubbak bi qalbi rasi, sharafi wa izzi wa nimrasi. رافينا لك على راسي، رافينا لك على راسي، والله تابعينا سيدي يا سيدي محمد يا حبيبي، سيدي يا سيدي محمد يا حبيبي، طالب بركة جنبا من آثار بابا، طالب بركة صحابة، يشهد لي
بالقدم وشاقة مثل الصحابة والشاقة يا رب مثل الصحابة والشاقة بالمشهد اشفعني يا رب يا سيدي محمد يا حبيبي سيدي يا سيدي محمد يا حبيبي. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. Inshallah, page 36. Page 36. Salam to all those who are watching online. Ashi, Mariam Zaman, all the people out there. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Ridwan, who are you texting? Are you there too? Salam Ridwan. Page 36. Salatullah, salamullah, ala taha rasulillah. Salatullah, salamullah, ala yasin habibillah. Tawassalna bismillah wa bil hadi rasulillah wa kulli mujahidin lillah. حبيب
barakah li wa la ali. All those times I was talking, it's not going through on the mic. Can you hear me now? Tap. Can you hear me? Can you hear me now? Hello? Anybody who's really out there on the internet, can you hear me now? Well, these guys are logged on. Oh, Junaid, somewhere. Inshallah. Let's go to page 49. Allah, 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 ya lana mawlan siwa Allah, kullama nadaita yahu qala ya diyana Allah. Reminder for myself that when we're talking today at the Jummah, that this ocean of muhabbat, the Prophet described Allah as a hidden treasure wanting to be known. La ilaha illallah wants to be known and is a hidden treasure, meaning Allah will never be known. There's no way to reach Allah but He wants to be known. And He be known through Muhammadun Rasulullah. Prophet is a reflection of that reality, that Allah wants to be known and creates Bahr Muhit, a meme in which all creation in that light, and that light known as Muhammadun Rasulullah. We're not talking the physical personality, we're talking Nur. This light of La ilaha illallah is a qudra and power
upon Muhammadun Rasulullah sallallahu alaihi wasallam. Allah wants to be known and will be known through the creation. And this ocean of creation, all of it exists. Surah An-Nur, Allah describes that it's like a lantern. And awliyaullah, they witness through their heart, they're not making it up as a philosophy class. Because of their training and their seclusions and khalwa, Allah showed them that Allah is a power and a fire. It's a qudra, la ilaha illallah comes. Allah made the soul of Prophet like a siraj and munira, like a lamp that gives light. When Allah's qudra hits the lamp, the reality in the soul of Prophet what happens when heat hits something cool? Because Prophet bardan wa salam, Prophet's reality of rahmah is cool and peaceful. So it means that this heat hits this glass and then this glass begin to sweat, little drops. Where Allah described, I created my creation on my throne is upon the my, means the creation of my is the heat of Allah with the coolness of the universal soul. Adam Kadnan, our Kalimi brothers and sisters and cousins, the universal Adam. Islamic is Insan Kamil, the perfected soul in which all creation is in that Nafs al-Wahid. We created you from what surah, the 4th surah verse 1? We created you from one nafs, one nafs. And every drop that comes into existence comes to existence on this side, not this side. La ilaha illallah is this side is Muhammadun Rasulullah. So in the mirage going to witness Allah from here you witness Allah, but Sayyidina Jibreel said, I can't go on this side because the drop when it comes to this side burns because of the qudra and the fire of Allah. Nothing comes between La ilaha illallah hu Muhammadun Rasulullah. Nothing comes. This izan, this might of Allah comes like a fire. This is only for us to understand the haqqaiq. And that's why Allah describes like a lantern. Means all creation is within a lantern. And the sweat that coming inside is the reality of every universe and planet, and every soul is based on light. The light comes into existence inside the lantern. Nothing goes outside. Nothing goes into the ocean of La ilaha illallah. That's why the kalima states that there is nothing but Allah on this side. Don't look to here. Don't try to do your philosophy on this side. Meditate and contemplate on this side. You're from creation, I'm from creation. The reality of this creation was created in the heavens and known as Muhammadun Rasulullah. So this love is an ancient love where Allah the force and the power that's all around wants to be known, and I've been known through this reality. So He gives it a light and begins to manifest. Everything in here is a manifestation of that reality, and Allah still remains La ilaha illallah, because this is actually just a shadow. It really doesn't exist, it's just a temporary manifestation. When Allah pull it back, it becomes still as it has always been, La ilaha illallah. Just you think about it. Inshallah, page 55. صلاة بالسلام المبين لنكتة التعليل يا غرامي. صلاة
تكويني بنحو نور فيكون يا غرامي صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي يا من جاءنا حقا نذيري مخرجا مسلما سبل الرشاد يا من جاءنا حقا نذيري مخرجا مسلما سبل الرشاد صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي الله يا الله يا الله يا الله الله يا الله يا الله يا الله رسول الله يا دار الجميل ويا من جاء بالحق المبين رسول الله يا دار الجميل ويا من جاء بالحق المبين صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي صلاة لم تزل تطلع عليك كمثل النسيم تدعى إليك صلاة لم تزل تطلع عليك كمثل النسيم تدعى إليك صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي صلاة بالسلام المبين بنقطة التعيين يا غرامي اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. So let's go to the Urdu book, inshallah. The section D. Inshallah, page 94. جشن آمد رسول اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ بی بی آمنہ کی پھول اللہ ہی اللہ بی بی آمنہ کی پھول اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ بی بی آمنہ کی پھول اللہ ہی اللہ جب کے سرکار تشریف لانے لگی پورو گلنا بھی خوشیاں بنانے لگی ہر طرف شور کی روشنی چھا گئی مصطفیٰ کیا ملے زندگی مل گئی اے حلیمہ تیری گود میں آ گئے اے حلیمہ تیری گود میں آ گئے دونوں عالم کے رسول اللہ ہی اللہ دونوں عالم کے رسول اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھول اللہ ہی اللہ چہرائے مصطفیٰ جب دکھایا گیا جھک گئے تارے اور چاند شرما گیا آمینہ دیکھ کر مسکرانے لگی ہوا مریم بھی خوشیاں منانے لگی
آمنہ کے پھول اللہ ہی اللہ شادیانے خوشی میں نہ جائے گئے شادی کے نغمے سب کو سنائے گئے ہر طرف شور صلی اللہ ہو گیا آج پینا حبیب خدا ہو گیا پھر تو جبریل نے بھی یہ اعلان کیا پھر تو جبریل نے بھی یہ اعلان کیا یہ خدا کے ہے رسول اللہ ہی اللہ یہ خدا کے ہے رسول اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ اللہ ہی اللہ بولو اللہ ہی اللہ جشن آمد رسول اللہ ہی اللہ بی بی آمنہ کے پھول اللہ ہی اللہ اللهم صل وسلم وبارك عليه. Inshallah, page 102. Again, remember the English, and these are like also the tafsir of the Urdu is important of what these words and these realities of the reality of Prophet ﷺ. The beatific means that take yourself into a meditative state in which through the reflection of your heart to see that, to see the beatific face of Prophet ﷺ, the baby face of Prophet ﷺ, these lights and the feelings, as Sayyidina Amina, what she was feeling of that love for Sayyidina Muhammad ﷺ, Sayyidina Halima who gave the milk to Sayyidina Muhammad ﷺ, is an infinite reality and dress upon the soul. We pray that Allah make our recitation to be real, to witness what we are reciting. Inshallah, page 102. یا مصطفیٰ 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 تو ہے عاشق نبی سب کو یہ بتائے جا مصطفیٰ کے عشق میں محفلیں سجائے جا جشن آمد نبی جشن آمد نبی دل سے تو منائے جا دل سے تو منائے جا یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ بڑھ کے تھام لے نعرہ محمدی نعرہ محمدی زور سے لگائے جا زور سے لگائے جا یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ گفتگو کی ابتدا کر تو لفظ بول کر بول کر جن سے تجھ کو عشق ہے جن سے تجھ کو عشق ہے ان کے گیت گائے جا ان کے گیت گائے جا یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ مرشدی کی بات کو اپنے پلے باندھ لے سامنے جو آئے وہ ان کو ہاتھوں ہاتھ لے اونچا رتبہ پا کے تو اونچا رتبہ پا کے تو مرتبہ بڑھائے جا مرتبہ بڑھائے جا یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ یا مصطفیٰ باغوں میں بہشت کے رات دن تو گھوم کر اپنے والدین کے ہاتھ پاؤں چوم کر بخت کو جگائے جا بخت کو جگائے جا دل
Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam, it's the mentioning of all the Prophet's names, but we are Muhammadiyun and the family of Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam. It has the name of Sayyidina Isa alayhi salam, Sayyidina Musa alayhi salam, Sayyidina Nuh alayhi salam, Sayyidina Adam alayhi salam, all of the brotherhood of that reality inside that. So people who are listening or watching from other faiths, it's the love of all the Prophets, it's the love of all the holy books, it's the love of everything that God loves. When you have that love, Allah begin to send more. In page 105, the immensity of these words, how do I show my gratitude for this generosity? When we talk to Prophet and we talk about Sayyidina Muhammad Ya Rasul Kareem, Ya Rasul Kareem, because Ana Qasim, Prophet described that I'm the one who distributes. Allah gave to me, I distribute. They come to the generous soul of Prophet for their request and for their needs, like a generous king, that you have the power, you have the might. Ana faqir, I'm coming as somebody weak and been in difficulty of this dunya. I'm coming to your generosity, the generosity that my Prophet Muhammad has bestowed upon me. In this busy world, at every minute Satan wants us to forget God's blessings and grace that He's bestowed upon all of our lives. For us to be sitting here and not to be on Hastings, to be sitting here and not in bad places, to be sitting here and not in some war zone where you have no food and running just for your life on the line, and all your children probably already have been killed. Allah's infinite grace and rahmat every moment, and all that shaitan wants is to forget. Forget what yesterday God gave to you. Forget 5 minutes ago what God gave to you, become angry. And they recite these knots to remind themselves how generous God is, how generous Allah is, how generous that He put us in the love of Sayyidina Muhammad, that I kept organizing events and celebrations for Sayyidina Muhammad's holy birth and presence on this earth, and my Lord freed me from all sadness and all difficulties here and hereafter. This is their key. You have mushkilat, have milad. What are you going here, go there, ask this one, ask that one? Oh Allah, what are you asking? They can't help themselves, they help you. Awliya come and teach, keep the love of Prophet, have a milad al-Nabi for Sayyidina Muhammad. Support the milad al-Nabi. When you see the milad al-Nabis and the mawlids and the celebrations of the love of Sayyidina Muhammad, support them. And freed me from all sadness and difficulties here and hereafter. Show page 105. इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा, जो करम मुझ पे मेरे नबी कर दिया। भी सजाता था सरकार की महफिलें, भी सजाता था सरकार की महफिलें, मुझको हर गम से रब ने कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, जिक्र सरकार की है बड़ी बरकतें, जिक्र सरकार की है बड़ी बरकतें, मिल गई राहतें अज़मतें रिफ़ातें। मैं गुनाहगार था बेअमल था मगर, मैं गुनाहगार था बेअमल था मगर, मुस्तफ़ा ने मुझे जन्नती कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा, जो करम मुझ पे मेरे नबी कर दिया। लम्हा लम्हा है मुझ पर नबी की अता, लम्हा लम्हा है मुझ पर नबी की अता। दोस्तों और मांगो मैं मौला से क्या, क्या ये गम है कि मेरे खुदा ने मुझे, क्या ये गम है कि मेरे
उम्मती कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा। जो करम मुझ पे मेरे नबी कर दिया, जो दरे मुस्तफा के गदा हो गए, जो दरे मुस्तफा के गदा हो गए। देखते देखते क्या से क्या हो गए, ऐसे चश्मे करम की है सरकार ने, ऐसे चश्मे करम की है सरकार ने। दोनों आलम में उनको धनी कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा। जो करम मुझ पे मेरे नबी कर दिया, कोई मायूस लौटा न दरबार से, कोई मायूस लौटा न दरबार से। जो भी मांगा मिला मेरे सरकार से, सदकी जाऊं नियाज़ी में लजपाल के, सदकी जाऊं नियाज़ी में लजपाल के। हर गदा को सखी ने सखी कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा। जो करम मुझ पे मेरे नबी कर दिया, इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा। जो करम मुझ पे मेरे नबी कर दिया। मैं सजाता था सरकार की महफिलें, मैं सजाता था सरकार की महफिलें। मुझको हर गम से रब ने बरी कर दिया। इस करम का करो शुक्र कैसे अदा, इस करम का करो शुक्र कैसे अदा। जो करम मुझ पे मेरे नबी कर दिया। Allahumma salli wa sallim wa barik alayhi. That there is an immense blessing in the remembrance of Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam, praising upon the master of both worlds, which we have found peace and contentment, we found an honor and high stations. And if we remember to ourselves that I was a sinner and I had no good deeds, but the chosen one Sayyidina Muhammad sallallahu alaihi wasallam made me from his nation and from the people of heavens. When Allah loves you, He sends you that Nur Muhammad sallallahu alaihi wasallam into the heart. And those who want to elevate themselves, they realize that by this praising, by these salawats, by these associations, this infinite generosity of divine love and divine grace begin to bless them, dress them. And shaitan make them to always be upset, to be forgetful. As soon as we read and accompany the teachers, they remind, no, don't you remember Allah's amazing grace upon you, that how He found you broken and shattered, and that He saved you, and that He washed you, and that He cleansed you, that He forgave you, and then He gave you His infinite rahmah of muhabbat and love. And every 5 minutes we go outside and again forget all of that and become angered, upset that what this, what that, what this. Just for this faith alone you owe lifetimes of worshipness. Only Allah teach that if we really understood how much Allah saved us, you would never have lifted your head from sujood. To even open your mouth to have a complaint to them, Allah reminding, don't you know where you were destined for? And that my rahmah saved you? How you could lift your head to even say something to me? But Allah's infinite mercy, they're kids, they're crazy, don't worry about it. Like your children, they really know who you were. You think they would talk like that? No. But you say, he's a kid, doesn't know. Allah not holding us to an account. They're not rijal, they're not the men of God mature in the way of Allah. Men and women is the same, it mentions maturity. They're not mature in the way of Allah. Allah look at them like children. But only Allah come to remind us, no,
that we wouldn't lift our head if we truly understood how much of Allah's mercy is now entering into our hearts. Just this love of Sayyidina Muhammad is the greatest gift that Allah has to give to insan. To love whom He loves. That light enter into the heart, and the praisings and the mahfil then raises their darajat and the honor of their soul, because the sahib and the owner's reality is so high that as soon as you make salawats upon Sayyidina Muhammad the soul is now elevating in its rank and in its darajats. InshaAllah, page 110, we stand inshaAllah. We don't need to bring the mics, and they'll pick up Adam. Haji Raju, lay the beat please. Mustafa Jane Rahmat Lakhon salam, Shumai Bazme Hidayat pe lakhon salam. Mustafa Jane Rahmat pe lakhon salam, Shumai Bazme Hidayat pe lakhon salam. Khutaye Sar Wahadat pe Haq Tadru, Qasim
صل وسلم وبارك عليه وعلى آله شرف النبي صلى الله عليه وسلم على وسلم وعلى مشايخنا في طريقة النقشبندية والقادرية وسائر ساداتنا وصدقنا. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نوتر 40 نوتر الاعتكاف نخلي سلوك هذا المجلس يا رب بالنيات ختم خارج كان. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أستغفر الله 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 العظيم الذي لا إله إلا الحي القيوم وأتوب إليه إنه هو التواب الرحيم. دين الإسلام من كل ما يقال الشريعة، من كل ما يقال الطريقة، من كل ما يقال المعرفة، من كل ما يقال الحقيقة، من كل ما يقال منازيم يا أرحم الراحمين. يا الله اللهم يا مسبب الأسباب وفتح الأبواب مقلب القلوب والأبصار يا دل المتحيرين يا غياث المستغيثين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام وهو ذو أمر الله إن الله بصير بالعباد. رابط الشريف مدد الحق حجة الله المقدس انزل علينا واشفعنا وبدين بمددكم. Asking to always see ourselves in Rosa Sharif in the presence of Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam. مدد يا سيدي يا رسول الكريم يا حبيب العظيم انزل علينا واشفعنا وبدين بمددكم. فاتحة الشريف. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلوات الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. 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 اللهم صل على محمد وعلى آل محمد
محمد وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. ألم نشرح لك شريف بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فرغ. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فرغ. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فرغ. الله أكبر. إخلاص الشريف بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. فاتحة الشريف بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. صلوات الشريف. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. صل يا ربي وسلم أنبيائه والمرسلين وكل أجمعين والحمد لله رب العالمين. إلى شرف النبي صلى الله عليه وسلم وعلى أصحابه الكرام وعلى مشايخنا في طريقة النقشبندية العلية خاصة شيخ النقشبند محمد الويسي البخاري سلطان أولياء شيخ محمد الفيصل الداغستاني سلطان شيخ محمد ناظم هذا الحقاني مولانا الشيخ الشام الكباني الشيخ عدنان الكباني الشيخ محمد هذا عبد الخالق الكواني صاحب سيد محمد المهدي عليه السلام وروح الله سيدنا عيسى عليه السلام وسيف الله سيدنا عليه السلام ثم سيدنا أبي بكر الصديق سيدنا أمه سيدنا عثمان إمام الحسن عليه السلام الحسين عليه السلام سيدنا فاطمة عليه السلام وسائر ساداتنا والصديقين. الفاتحة. Keep the realities of via Wadud, Sifat al-Wadud, who this creation is manifesting from Allah's holy name, moving to the hay of Hidayat and the hay of Hu, the power of Hu upon the mim of Muhammadun Rasulullah, and everything of Qawb Qawsaini or Adana is in that wow. Bain Allah and Allah is a
connection to Muhammadun Rasulullah sallallahu alaihi wasallam. Allah Azza wa Jal dress us from that wow and bless us from that wow and open its reality upon our heart and upon our soul. Ya Rabbi, Ya Allah, Ya Wadud, Ya Wadud, Ya Wadud, Ya Khalina wa Shkhalina wa Ahidin wa Madhulakum wa Nadara. فلم أنه لا إله إلا الله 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 إلا الله لا إله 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 إلا الله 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 لا إله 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 إلا الله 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 إلا الله
illallah, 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 illallah. أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله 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 لا إله إلا الله سيدنا ونبينا محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله محمد رسول الله عليه صلاة الله لا إله إلا الله محمد حبيب الله عليه صلاة الله لا إله إلا الله محمد نبي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد خليل الله عليه صلاة الله لا إله إلا الله محمد صفي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد نجي الله عليه صلاة الله لا إله إلا الله محمد شفيع الله عليه صلاة الله وسلامه ألا بذكر الله تطمئن القلوب فلا يا الله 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 Allah
Allah, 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 Allah. Hasbunallahu wa ni'mal wakeel. Ni'mal nasir, la hawla wa la quwwata illa billahi al-aliyyil azim.
سبحان يا سبحان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله أمان يا أمان يا أمان يا الله يا أمان يا أمان يا أمان يا الله الله يا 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 الله أنت الله أنت الله يا الله أنت الله أنت الله أنت الله يا الله هو الله هو الله هو الله يا الله هو الله هو الله هو الله يا الله بسم الله الرحمن الرحيم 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 يا صمد صل على محمد يا أحد يا صمد صل على محمد يا أحد يا صمد صل على محمد محمد المهدي خليفة الله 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 يا سيد يا صاحب يا صديق يا رسول يا الله يا سيد يا صاحب يا صديق يا رسول يا الله يا سيد يا صاحب يا صديق يا رسول يا الله يا سيد يا صاحب يا صديق يا رسول يا الله يا سيد يا صاحب يا صديق يا رسول يا الله حسبنا الله ربنا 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 الله حسب المولى ونعم النصير نعم المولى ونعم النصير حسبنا الله ربنا الله حسبنا الله ربنا الله نعم المولى ونعم النصير نعم المولى ونعم النصير يا غالبا غير مغلوب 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 يا خالدا غير مغيب يا شاهدا غير مغيب يا شاهدا غير مغيب يا قاربا غير بعيد يا قاربا غير بعيد يا قاربا غير بعيد يا غالبا غير مغلوب يا غالبا غير مغلوب يا غالبا غير مغلوب حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم على أشرف العالمين سيدنا محمد صلى الله عليه وسلم على أفضل العالمين سيدنا محمد صلوات على أحمد العالمين سيدنا محمد صلى الله عليه وسلم صلوات الله تعالى وملائكته والأنبياء ورسوله وجميع خلقه على محمد وعلى آل محمد
عليه السلام ورحمة الله تعالى وبركاته. ورضي الله تبارك وتعالى عن أصحاب رسول الله أجمعين والتابعين بإحسان وأئمة المجتهدين المعروفين والعلماء المتقين والأولياء الصالحين ومشايخنا في طريقة النقشبندية العظيمة قدس الله تعالى وزكية ونور الله تعالى عدته مبارك ورضي تعالى من بركاته وفيوداتهم دائما والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. اللهم لثواب ما قرأناه ونور ما تلوناه هدية واصلة منا إلى روح نبينا سيدنا محمد صلى الله تعالى عليه وسلم وعلى آله وصحبه الكرام وعلى أرواح الأنبياء والمرسلين وقدماء شرائعهم وعلى أرواح أئمة الأربعة وعلى أرواح مشايخنا في الطريقة النقشبندية العالية خاصة إلى روح إمام الطريقة وعوص الخليقة شاه الدين نقشبند محمد كويشي البخاري وحضرة مولانا سلطان الأولياء شاه عبد الله الفازل الداغستاني وحضرة مولانا سلطان الأولياء سيد محمد ناظم الحقاني ومولانا سلطان الأولياء سيد محمد هشام القباني وشيخ عدنان القباني شيخ محمد عادل وعبد الخالق الغجدواني صاحب الزمان سيدنا إمام محمد المهدي عليه السلام روح الله سيدنا عيسى عليه السلام سيف الله سيدنا إمام علي عليه السلام ثم سيدنا أبو بكر الصديق سيدنا عمر سيدنا عثمان سيدنا إمام حسن عليه السلام سيدنا إمام حسين عليه السلام وسيدنا فاطمة الزهراء عليها السلام وصائر وساداتنا والصديقين. الفاتحة. Inshallah, we'll do our salat and salams and maybe inshallah after dinner a talk, but I think we talked enough so far. It's time for people to eat. Give our salam. Oh, yeah, Rabbi, صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه
وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. شيخ النبي صلى الله عليه وسلم وسادة الكرام، قال مشايخنا في طريقة النقشبندية العالية، سائر ساداتنا والصديقين عن الفاتحة. بسم الله الرحمن الرحيم. Alhamdulillah, inshallah, we have our program tomorrow night, and then we have the actual Milad al-Nabi Sallallahu to Sunday night with the ziyarah of the holy hair. Then we have our grand Mawlid next Friday, inshallah. So we're in complete Mawlid ziyarat mode, inshallah. Whoever can support out, whoever can volunteer, make sure that you're volunteering at a certain position, that's something to do, inshallah. Make some announcements or sing a song or something. Awkward quiet. Assalamu alaikum, mashallah. It's a blessed evening of zikr. Please take this opportunity to support the center and support the events in any way possible. There are numerous ways of doing it by being monthly sponsors online. We got the debit